تنسأل عن 4 بيوم الحساب، وانت يا ابن آدم ايش عندك من جواب؟ وقفتك بالحشر يم رب الأرباب صعبة صعبة، وانت وياها ما تتوالى. انتبهوا شباب بحق الحسين عليكم، عن شبابك تنسأل أول سؤال، بمن بليت يا ابن آدم تعال، كنت تمشي بطاعة الله وبالحلال، لو كنت تاخذ أعراض العالم. والسؤال الثاني عن مالك منين، بيا وسيلة مجمعة ووديته وين، قاسمت بالمال رب العالمين، لو ابليس ويا كنت تتقاسم. يا ريت تكون هاي القصيدة نقراها بالبرلمان هناك عندنا بالعراق. اي والله بس يفيد. والسؤال الثاني عن مالك منين، بيا وسيلة مجمعة ووديته وين، قاسمت بالمال رب العالمين، لو ابليس ويا كنت تتقاسم. انتبه وجاوبني، لو ان مالك من جمع من الحرام، اقرأ يا ابن آدم على الرحمة، الله ما يرحم الكل قلبه ظلام، الله يرحم ناس تتراحم. لو حلال المال يا المالك كثير، هم عليه تنسأل وقبالك يصير، لا فقير انطيت منه، لا يتيم انطيت منه، ولا فقير ولا بفعل الخير مالك ساهم. السؤال الثالث جدا مهم يا ابن آدم، ثالث الأسئلة يكون عالعمر قل انقضى شلون، على الظالم كنت للمظلوم عون، لو يا الظالم كنت تتسالم. والسؤال الرابع قطع النياط، والسؤال الرابع قطع النياط، ويا أهل البيت عندك ارتباط، لو قلت لا ترى تهوى من الصراط، وراسك يظل بالصخر يترادم. اسمع البشرى، لو كنيت صك ولايتهم تحوز، ما تطب للنار بالجنة تفوز، حيث يشفع لك نبينا الخاتم. وأنا أقدم لك نصيحة وأرد أقول، مو أنا هالحقير، لا، الشاعر وسام الشويلي من العراق الناصرية الرفاعي، وأنا أقدم لك نصيحة وأرد أقول، كونك تريد النجا بساعة الهول، على مصاب حسين واسيها البتول. وأنا أقدم لك نصيحة وأرد أقول، كونك تريد النجا بساعة الهول، على مصاب حسين واسيها البتول. ودوم دوم خلك حاضر بهالماتم، والله والقلب لهفان، أنا الوالدة والقلب.